پہ مکران ءِ مھلوکانی واسطہ یک مرچی سیاہیں روچے، پرچا کہ بلوچستان ءِ معروفیں مزن نامیں سیاسی و سماجی شخصیت، گوستگیں صوبائی وزیر و گوستگیں سینیٹر میر محمد علی رند آ گوستگیں روچا کراچی ءَ بیماری ءِ سبب ءَ آ بیران بوتگ۔ مرچی من بلو قبرستان ءَ آئی ءِ نماز جنازہ وانینگ بوت۔ نماز جنازہ ءَ مزنیں کچے ءَ مکران ءَ ہوار بلوچستان ءِ جتا جتائیں دمگ ءِ مردم ادا آئی ءِ نماز جنازہ ساڑی بوتگاں۔ سیاسی، سماجی او زند ءِ جتا جتائیں تک و پناتیں مردم۔ ما ادے اتکگیں مردم و آئی ءِ سیاد و وارثاں آئی ءِ زند ءِ بابت ءَ جست کنیں کہ آئی ءِ سیاسی خدمات پہ علاقہ ءِ واسطہ، پہ بلوچ ءِ واسطہ چی بوتگ انت۔ بیا دلگوش کنیں۔ مرچی ما سرپد باں کہ مکران یتیم بیتہ، مکران سوگواریں۔ میر صاحب بچا، میر صاحب یک تاریخ ساز شخصیتے بیتہ، آئی ءَ بلوچستان ءِ سیاست ءَ بلکہ پاکستان ءِ سیاست ءَ وتی یک کردے بیتہ، وتی رولے بیتہ، وتی یک جہدے بیتہ۔ میر غوث بخش بزنجو ءِ دورا چہ کہ آئی ءَ وتی پولیٹیکل اسٹرگل اور تاں کہ روچ مرچیگا تک آئی ءِ بلوچستان ءِ سیاست ءَ کو یک کلیدی کردارے بیتہ۔ ہر وقت ءَ کہ گورنمنٹ فارمیشنز چاہے بہ بنتیں، چاہے پالیسی میکنگ بہ بنتیں، ہرچ وقت ءَ میر صاحب ءَ وتی یک رولے پلے کتہ پہ علاقہ ءِ واسطہ، پہ مخلوق ءِ واسطہ۔ اور من سرپد باں کہ مرچی اگر کسے مارا یا مئے مکران ءِ توکا مئے رند فیملی ءَ کسے پجا کاری، گڑا میر صاحب ءِ نام ءِ بدولتیں، آئی ءِ جد و جہدانی بدولتیں کہ مرچی ما اگاں یک کردے داریں، یک پہچانے داریں۔ چہ 2002 الیکشن ءَ دو وجہات بیتگ۔ یکے آ ٹائم ءَ ایجوکیشن شرط بیتگ، بی اے مئے فیملی توکا کم بیتگ۔ دومی میر صاحب ءَ مدام کہ چی وڑیں چیزے بیتگ، آئی ءَ علاقہ ءِ مردم مشورہ کتگ۔ خاص کر مند آئی علاقہ بیتگ، نگور، دشت اور تمپ۔ چونکہ تمپ ءَ ما وت محدود بیتگ، منی وتی تعلقے بیتگ، بلے آئی ءَ مند مخلوق ءَ نگور ءَ دشت ءَ کہ مشورہ کتگ۔ مردمانی گیشتر ہما سروے کہ واجہ رزلٹ رستہ، آ منی حقا بیتہ۔ تو واجہ منا کہ اوشتارینتگ، کار درو واجہ وت کتگ تا۔ الیکشن مہم ہم آئی ءَ درو چلائینتگ، ٹوٹل آئی ءَ، ما صرف تمپا محدود بیتگاں۔ من کامیابی ءَ چہ رند منی بنیادی مسئلہ چے بیتا کہ ادا بے روزگاری حوالہ کہ بلائیں چیزے روزگار حوالہ۔ تو واجہ ہرچ مخلوقی کہ بیتا، فیملی حوالہ، بازارانی حوالہ، منا ٹائم ءَ فشریز ڈپارٹمنٹ بوتا، پدا تئی انوائرمنٹ، سوشل ویلفیئر۔ تو ما وتی کوشش ءَ یات دیا، پورا کامیاب نہ بیتیں، بلے یات دیا روزگار حوالہ۔ تو اے بلائیں چیزے بیتا کہ ما ہر جاگہ رواں، ہرچ بازار ءَ منا چار مردم رسی، گوشے تئی داشتگیں مردمے، بازیں ما پجا کاراں، یا باز آ ٹائم ءَ 12 گریڈے بیتا یا 14، مرچی 18 آ، 12 مرچی 16 آیاں۔ تو بازیں ایوڑیں چیز بیتگاں۔ میر محمد علی ہر چی کہ چیزے ما سکتا پہ میر محمد علی بدولتا سکتا۔ ما ہچ نیاں۔ مئے فیملی توکا ہر مردمے بیتا کہ سیاست توکا آتکا، اولی مردم میر محمد علی بیتا، میر محمد علی توکا ما آتکے سیاستا۔ اگر من ڈسٹرکٹ کونسل چیئرمین بیتگاں، میر محمد علی بدولتا آتکاں، اے جاگہ رستگاں۔ اگر میر صاحب داد بیتا، ہم میر محمد علی بدولتا آتکاں، اے جاگہ رستا۔ یا میر اصغر بیتا، ہم میر محمد علی بدولتا آتکا۔ مئے قوم توکا ہر کس آتکا، پہ ہمے میر محمد علی بدولتا ہمائی جاگہ آتکگیں، اے جاگہ سر بیتے و چیزے کامیابی حاصل کتا ہمائی وجہ۔ اور جب تک قوم توکا سر مبی، آ مردم گار بی۔ یک رمگے بی، رمگ توکا اگر شپانکے مبی گوں، آ رمگ گار بی، بے سرا گار بی، بے قوما گار بی۔ مئے سر واجہ بیتا، سر کہ رواں قومانی، قوم گار باں۔ ما لوٹیں مئے سر پدا یک جاگہ باں، مئے قوما سرے بہ بی، مارا گاریا میلی، مئے سرپرستیا بکن، مئے ہمراہداریا بکن۔ اگر چہ منا چیزے غلطی بیتا، ما غلطی معذرتا کنیں، انسان توکا غلطی بی۔ ٹھیک ہے نا؟ انسان توکا غلطی بیتا، بلے پیغمبر توکا، پیغمبر وقت غلطی بیتا، معاف بیتا، معاف بیتا۔ بلے ایشیں کہ پدا ہما قوما ما یکجا بکنیں، ہما قوما زندہ کنیں، ہما براتاں پدا دیما بکنیں تاکہ ہما میر محمد علی نام زندہ و ساری جاری بی۔ آئی ءَ ہمیشہ وتی علاقہ ءِ مردمانی دیمروی واسطہ کار کتا۔ آ یک وسیع سوچے مالک بیتا۔ آ یک ما سرپد ما یک انسٹیٹیوشنے بیتا۔ و آ انسٹیٹیوشن ءَ چہ سک، انی شما واتو زانے کہ بازیں طالب علم ہستاں کہ مرچی پولیٹیکل فگر ءَ باقاعدہ بلوچستان لیول ءَ ما سرپد باں، ہما میر صاحب ءِ وتی کرد ءَ، وتی ذات ءَ اور آئی گائیڈنس ءَ چہ در اتکگاں، مرچی یک اسٹیج ءَ سر بیتگاں۔ اور دومی آ میر صاحب ءِ توکا سک باز کوالٹیز مان بیتا۔ آئی کرا کہ ہرچ مردمے اتکا، آئی سیاست ءَ چہ بالاتر یک خدمتے آئی عوام واسطہ کتا۔ تانکہ اے عمر ءَ تک ہرچ مردمے اتکا، آئی ہچبر جست نہ کتا کہ تئی تعلق چہ کجام پارٹی ءَ ایں، تئی تعلق چہ کجام علاقے ءَ ایں، تو کجام قوم ءَ چہ تعلق دار ئے۔ کار مردمانی وتی ریکویسٹ بیتا، میر صاحب ءَ کوشش کتا کہ ما آئی واسطہ آئی ما کارا بکناں۔ او ما سرپد باں کہ آ منی واسطہ یک جو استیں پسے ساتھ ساتھ یک منی جو استیں منا یک انچیں گائیڈے بیتا کہ ما اگر یک انچیں انسٹیٹیوشنے بیتا، ما چاہے ہمینچو محنت بکناں یا کوشش بکناں، ما سرپد باں کہ آ کہ رول، آ کردار، ہو سکتا ہے ما یک پیپرے ہم پاس کت نہ کناں کہ آ انسٹیٹیوشن کہ میر صاحب ءِ جند بیتا۔ آ کار کہ میر محمد علی ءَ مئے حلقہ ءِ توکا کتگاں، ہنی تو برو زرے بوا بچا، ہمے اسپتال بیتگاں، پورے کالونی بنتگاں۔ بلے میر محمد علی روگا رند برو اسپتال ہم چہ پسانی واڑا۔ ادا مندا اسپتال اگر بنتگاں، نیب دورہ 1965 ءَ، آ ٹیما جنرل ضیاء الحق دور تا، میر محمد علی وزیر بیتا۔ بلے سوروا برو کالونی بنتا، اسپتال کالونی میر محمد علی بدولتا بنتا۔ اگر مرچی بلوا اسپتال بنتا، اسکول بنتا، پمے واجہ بدولتا۔ ملا چاتا، تمپا، شو درست اتکاں، گومازیا، مرچی پمے ہمے واجہ برکتا۔ بلے مرچی آ کار کہ آ واجہ کتگا، مرچی یک ایم پی اے کار کت نہ کن۔ اے فنڈا آرت نہ کن۔ آ کار کہ واجہ کتگا، ایشاں کسی کت نہ کن۔ آئی ءَ یکی وتی ذاتی تروا وزیر اعلیٰ بیتا یا وزیر اعظم بیتا، وتی ذاتی شخصیت تروا یا آرتگاں، فنڈ آرتا، چیز آرتا، بلے علاقہ توکا وتی کار کتا۔ تقریباً آئی ءَ منی خیالا کم از کم، کم از کم علاقہ توکا 2-3 ہزار نوکری داتا مردماں۔ فشریز بہ بی، واٹر سپلائی بہ بی، پولیس بہ بی، لیویز بہ بی، تحصیلدار بہ بی، ہمے واجہ برکتا ایشاں رستگ۔ اور مئے دیما، مئے شو دیما، شو داننے، ما شو تو کئے کئے نوکری دات کنتے۔ درو میر بہم جاتے ہیں۔ مرچی ہمے قوما مئے گا تو درگی یکے نوکری برسے۔ نہ رسگا۔ ٹھیک ہے نا؟ ما درو مایوس ہے۔ اور یہ میر محمد علی شتا، ما یتیم ہیں مرچی، ما پرسی ہیں۔ اور ما دعا کنیں کہ اللہ تعالیٰ آئی جنت الفردوس بکا، آئی مقام برد بکا۔ اور آئی چکاں ہمیں طاقتا بدا کہ اللہ تعالیٰ ہما طاقت آئی داتا، ہمیں طاقت آئی چکاں توکا پیدا بکا کہ یہ چک وتی قوم بجرا یا جگہ پاک کو انشاءاللہ تعالیٰ ما امید کریں کہ ہما مسئلہ دیما برن۔ من چو عام مردم ءَ شمارا گپاں کناں کہ یک انچیں لیڈرے ءَ چہ مرچی محروم بیتگیں۔ اے جو ہرچی کہ مرچی ادا جنازے ءَ شرکت کتا، آیانی بازیں چماں ارس بیتا، افسردہ بیتگاں، اشانی جو ہستیں یک بلائیں لیڈرے ءَ چہ مرچی محروم بیتگاں، چہ کہ مکران ءِ تاریخ ءَ یک انچیں لیڈرے بیتا، آئی ءَ میکر ہم گوشگ بیتا، ادا باز سیاسی مردم ہم آئی ءَ جوڑ کتا، آ ہنی یک بلائیں بلائیں جو ہستیں منسٹریانی سرا فائز اَں۔ آئی ءِ وتی یک صاف نیتیں سیاست بیتا، آئی ءِ نیت ہمے بیتا کہ ما علاقہ ءِ واسطہ، علاقہ ءِ مردمانی واسطہ چیزے بکناں۔ اور سجوناں چہ زیادہ امپلائمنٹ میر صاحب وقت ہما سمجھیں کہ مکران ءَ دئیگ بیتا۔ آیا ایکسائز ٹیکسیشن منسٹر بیتا، ایڈوائزر بیتا، آئی ءَ داتا، فشریز ءِ حوالے ءَ آئی ءَ باز امپلائمنٹ داتا، علاقہ ءَ کار کتا۔ میر محمد علی رند صاحب یک انچیں شخصیتے بیتا، آ پہ ایوکا وتی قوم واسطہ اناں، بلکیں کستیں انچو کہ آئی فرزندہ گپ جا کہ آ مندے تمپے و دشت نمائندہ بیتا، بلے آئی ءَ بلیدہ ہم وتی دست مان بیتا، پہ گوادر ہم دست مان بیتا، پہ دگرے کٹینگ واسطہ اور دگرے خدمت کنگ واسطہ۔ اور میر محمد علی ءِ شخصیت انچیں شخصیتے بیتہ کہ مرچی آئی کمی ءَ مئے ایرانی بلوچستان ءِ آئی قبائل مردم اور مئے مند، تمپ، دشت و پوریں بلوچستان آئی کمی ءَ، آئی روگ ءَ سک باز افسردہ ایں اور کمی ءَ محسوس کناں۔ من ہمے گوشگ لوٹاں کہ مرچی میر محمد علی رند ءِ کمی ءَ نہ کسی آئی ءَ پورا کت کن کمی ءَ، نہ کسی آئی جاہ گپت کنت۔ گوشگ بوت شیر مکران میر محمد علی رند ءِ دنیا چہ رخصت بوگ ءَ پد آئی ءِ قوم و راج، آئی ءِ حلقہ ءِ مردمانی واسطہ مزنیں تاوانے، آئی ءِ جاگہ ءَ کس گپت نہ کنت۔ گوشگ بوت کہ آئی ءِ چک بایدیں آئی ءِ نقش قدم ءَ برونت، وتی قوم و راج ءَ یکجا بکننت و ہمکوپگ ببنت۔ عکس کش وریا سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، مند، کیچ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔